اچھا، السلام علیکم، کیا حال ہے بھرا؟ سندھا کیا حال ہے؟ خیر خوش تکڑے راضی بازی۔ میں تہاݙا اڳوں ٻولیندا پیم راجپوت چوہان صفدر ندیم۔ میں ہیں ٹائم کھڑم چا دیہات دے وچ جتھاں کݨکی دا حساب کتاب ہوندے، بالکل ݙیکھو فصل ہی فصل ہے ہر جا تے۔ ماشاءاللہ کݨک دا کم اینڈ اچ ہے، آخری پاݨی لوکیں ݙے ݙتا ہے۔ بالکل ہیں رمضان شریف دے اینڈ اچ یا عید دے بعد ماشاءاللہ کݨکی دا شروع تھی ویسن کٹائی۔ اے ݙیکھو میݙی کݨک بھراؤ۔ اے میں کݨک رادھی ہم 10ویں مہینے دی 28 تاریخ کوں۔ 10ویں مہینے دی 28 کݨک رادھی ہم۔ ہیکوں ہک ٻوری این پی، ادھ ٻوری سونا یوریا لڳی پئی ہے۔ ݙیکھو جو اللہ سئیں میکوں ہیں دا رزق وچ میکوں کتنا ݙیندا ہے۔ تساں دعا منگی جو یار میرا ہیں کݨک وچ میکوں حصہ اللہ سئیں ڈھیر ݙیوے۔